انسداد دہشت گردی ایکٹ 11EE ءِ ذریعہ چہ فورتھ شیڈیول ءَ مان کنگ بوتا و ایشی وجہ ایش انت کہ منی ہما کہ سیاسی جد و جہد آئینی دارگ ءِ یک جہدے بوتا، بلے چونکہ ما بچاریں، گوستا بھی منی سرا بازیں ایف آئی آرز کنگ بوتا و من آ ایف آئی آرز جو کہ استا لیگل پروسیجر فالو کتا، من چیلنج بھی کتگ انت۔ اگاں منی سرا دیما بھی چوشیں ایف آئی آرز بیت انت، ما آیانی فیس کنگا تیار آں۔ بلے ما چوشیں غیر قانونی و غیر آئینی عملے نہ کتا کہ منی سرا ایف آئی آرز کنگ بوتا۔ مرچی اگاں ما بچاریں، منا ہوار بلوچستان ءِ توکا بازیں کہ ایکٹیوسٹ استا، آیانی نام فورتھ شیڈول ءَ مان کنگ بوتگا و آیانی ایف آئی آرز کنگ بوتا۔ پہ ہما وتی قوم ءِ آواز بوگ و ہما کہ گار و بیگواہیں مردمانی کھول کہ استا، آیانی ہمراہداری ءِ پاداش ءَ چہ مروچی مئے نام فورتھ شیڈول ءَ مان کنگ بوتا۔ ما بطور یک شہری ہمے سمجھاں کہ مطلب ما ہما کہ بنیادی حق استا، ہمے کہ ہما فریڈم آف ایکسپریشن استے، آ مارا چہ پچ گرگ بوتا۔ بلوچستان ءِ توکا یک انچیں ماحولے پیدا کنگ بوتا، مطلب مئے واسطہ زمین تنگ کنگ بوتا۔ ما وتی جند ءِ ڈسٹرکٹ ءَ یا وتی جند ءِ بلوچستان ءِ تہا آیگ ءِ واسطہ مارا این او سی، یک جاگہ چہ دومی جاگہ روگ ءِ واسطہ مارا این او سی گرگ لوٹیت۔ زی اگاں ما بچاراں 70 ءِ دہکا وہدے کہ نیب پروشگ بیت انت، ہما ضیاء الحق ءِ و پرویز مشرف ءِ ہما کہ مارشل لا جنگ بیت، آیانی مارشل لا وہدے کہ ہما قومی آوازاں داشت نہ کناں، آیاناں دبائینت نہ کناں، گڑا مروچی حکمران بھی اے چیزا وتی ذہنا بکشن کہ آیانی وتسریں ہما کہ وتگڑیں کہ پالیسی استا، ہتکنڈہ استا، آ مارا مئے سیاسی جد و جہد ءَ چہ داشت کت نہ کناں۔ ما بچاراں گوستگیں چکے دہک ءَ چہ بلوچستان کسے ہما ظلم و جبرانی آماچی، اگاں مزید اے وڑیں عمل بوت، اے وڑیں چیز بوت، گڑا عوامی رد عمل گیش دیما کیت۔ ما مرچی اتکگاں تربت ءَ، ما پیش بوتگاں، ہما کہ منی فورتھ شیڈول ءِ معاملہ ءَ ما مسلسل تھریٹ ءِ توکا یاں، مسلسل منی فیملی ہریس کنگ بوگا ایں۔ منی لوگا چار پنچ رندا سی ٹی ڈی دیم دیگ بوتا، مطلب منا ہوار منی فیملی تھریٹ ءِ توکا، منی سرا باقاعدہ سیل ایف آئی آرز اوں کنگ بوتا کہ کجام بھی ٹائم ءَ ایشرا اریسٹ کنگ بہ بیت، ما اریسٹ کننے۔ بلے ما مروچی اتکگاں، ما ہما قانون ءَ فالو کنگا یاں، ہما لیگل پروسیجر ءَ فالو کنگا یاں۔ و من ہچ بھی قانون ءَ چہ ڈن چوشیں کارے نہ کتگ کہ آ غیر قانونی عملے بہ بیت۔ من ودن کانسٹیٹیوشن، پاکستان ءِ جند ءِ کانسٹیٹیوشن گوشی کہ تو وتی بنیادی حق ءِ واسطہ آواز چست کت کنے، بلے مروچی ما وھدے کہ ہما بنیادی حق ءِ واسطہ ہما ظلم ءِ خلاف آواز چست کنگا یاں، گڑا مروچی مارا اے سزا دیگ بوگا، مارا ہوار مئے فیملی ءَ اے سزا دیگ بوگا۔ ما ودن کانسٹیٹیوشن وتی سجیں کاراں کنگا یاں، ما پروسیجر ءَ فالو کنگا یاں، من دیما اوں قانونی ہرچی کہ فورم است انت، ما ہما پروسیجر ءِ مطابق ءَ جنزان کناں، آیاں فالو کناں۔ من کانسٹیٹیوشن ءِ اگینسٹ نہ شتگاں زی، من باندا ہم نہ رواں۔ اگاں منی خلاف ءَ چوشیں ایف آئی آرز ہستیں، چیز ہستیں، آ دیما آرگ بہ بنت۔ بازیں ایف آئی آر شال ءَ منی سرا جنگ بوتگ، کوئٹہ ءَ، و بازیں ایف آئی آرز کہ ہستاں، آ پبلک کنگ نہ بوتگ۔ باید ایں پبلک کنگ بہ بنت، چو مہ بی کہ ما پیسرا اریسٹ کنگ بہ بی۔ منا بار بار ہمے تھریٹ رسگا ایں کہ ما ترا، تئی خلاف وارنٹ ایشو کنیں و ترا اریسٹ کنیں۔ باقی من اتکگاں اے چیزانی فیس کنگا، ما مرچی پیش بوتگاں، باقاعدہ لیگل پروسیجر فالو کتگ۔ منتوار۔